نیشنل پارٹی ءِ سروک ڈاکٹر مالک بلوچ ءَ گوشتگ، بلوچ سیاست ءِ سیاسی کارکناں مزنیں جہدے کتگ۔ بلوچ سیاست ءُ لبزانک ءِ ورناہانی کرد باز ارزشت داریت۔ کامریڈ رفیق کھوسہ ءَ بی ایس او ءِ سیاست ءَ جوانیں کردے ادا کتگ۔ بلوچستان نیشنل پارٹی ءِ سروک سردار اختر مینگل ءَ گوشتگ، خضدار ءُ بلوچستان ءَ ڈیتھ اسکواڈ جوڑ کنگ بوتگ۔ ڈیتھ اسکواڈ ءِ مردماں کشت ءُ کوش ءِ سرٹیفکیٹ دیگ بوتگ۔ ایشانی بنیادی مقصد سیاسی ماحول ءَ نگیگ کنگ ءُ جہد ءِ دیم ءَ دارگ انت۔ تہی کارانی بنجاہی وزیر رانا ثناء اللہ ءَ گوشتگ، نگراں مزن وزیر ءِ بابت ءَ مزن وزیر شہباز شریف ءَ شور ءُ سلاہ بندات کتگ، اے عمل زوت سرجم بیت۔ نوکیں حکوان ءِ مردم شماری ءَ گوں گچین کاریاں ہچ وڑیں سیادی نیست، ووٹر لسٹ اپڈیٹ بیت۔ آرمی چیف جنرل عاصم منیر ءِ سروکی ءَ 258می کور کمانڈر کانفرنس برجم دارگ بوتگ۔ آرمی چیف جنرل عاصم منیر ءَ گوشتگ، قومی سلامی ءِ ہترہ ءَ گر ءُ دار کنگ ءِ واستہ سلاہ بندیں فوج مدام تیار انت۔ کور کمانڈر کانفرنس ءَ تہی سیکورٹی جاورانی سرا بریفنگ دئیگ بوتگ۔ ڈسٹرکٹ اینڈ سیشن کورٹ اسلام آباد ءَ پی ٹی I ءِ چیئرمین ءِ ہلاپ غیر شرعی نکاح قابل سماعت قرار داتگ۔ ڈسٹرکٹ اینڈ سیشن کورٹ اسلام آباد ءَ سول جج قدرت اللہ ءَ محفوظ کتگیں فیصلہ اشکنائینتگ۔ جماعت اسلامی ءِ امیر سراج الحق ءَ گوشتگ، پی ڈی ایم سرکار ءَ بنجاہی شرعی آمید گسی فیصلہ ءِ سرا عمل درآمد نہ کتگ، دشمنانی ایجنڈا ہمیش انت کہ ابید سود ءَ ملک چلائینت نہ کنت۔ وہدے دز حاکم بنت، گڑا دزی چوں ہلاس بیت؟ جھالاوان عوامی پینل ءِ سروک میر شفیق الرحمان مینگل ءَ گوشتگ، وڈ ءِ نگیگی جاورانی ذمہ وار سنڈیمنی سردار انت۔ ما ظالم ءِ ہلاپ وتی دفاع ءِ واستہ پاد اتکگیں۔ وڈ ءِ جیڑہ گیش گیوار قبائلی ءُ سیاسی روایت انت۔ ما ثالثیں ہمک وڑیں کمک کتگ انت۔ ما پاکستان مخالف قوتانی دیما وتی سرا جال نہ کنیں۔ وڈ بازار سیکورٹی فورسز تعینات کنگ بیت۔ کلات ءَ شکر ءِ نیاد ءَ مزنیں کساسی ءَ گیشی بوتگ۔ سیر ءِ شکر ءِ نیاد 145 کلدار بہا بوگا انت۔ 20 سیر شکر ءِ پیلک 2850 ءَ بہا بوگا انت۔ گران نیادی ءِ سبب ءَ دیہاڑی ءِ سرا کار کنوکیں پوریاگر جنجالانی آماچ انت۔ تاپتان ءِ دمگ کلی ہارون نوتزئی ءَ محکمہ پی ایچ ای ءِ نادلگوشی ءِ سبب ءَ فلٹر پلانٹ ہراب انت۔ دمگ ءِ مردم گوستگیں 4 سال ءَ وشیں آپے ورگ ءَ زبہر انت۔ فلٹر پلانٹ ءِ سولر پلیٹ پرشت پروش انت۔ فلٹر پلانٹ ءِ دیہاڑی ءِ سرا تعینات کتگیں کارندہ ہم گوستگیں بازیں ماہاں چہ پگار ءَ زبہر انت۔ سوراب ءَ ہور ءُ ہاراں سال ءِ سرجم بوتگ، بلے گرلز اسکول غریب آباد ءِ ماڑی انگت ءَ ہما وڑا پرشت پروش انت۔ چہ ایشی سبب ءَ دمگی چکانی وانگ ءُ زانگ مزنیں کساسے ءَ اثرمند انت۔ گوستگیں یک سالے ءَ دمگی چک وانگ ءُ زانگ ءِ آسراتی ءَ زبہر انت۔ بسیمہ ءَ ناشناسیں مردماں ڈپٹی ڈی ای او ءِ کارگس ءِ کبل پروشتگ ءُ سامان دزی کتگ انت۔ دزاں شپ ءَ کارگس ءِ تہا دزی کتگ۔ محکمہ ایجوکیشن ءِ ذمہ وارانی نیمگ ءَ لیویز تھانہ بسیمہ ءَ دزانی ہلاپ ایف I R درج کنگ بوتگ، پٹ پول بندات کنگ بوتگ۔ میرپور کاس ءَ مزنیں کساسے ءَ گندیم پیدا بوگ ءَ ابید سیرے آت 150 کلدار ءَ بہا بوگ ءَ انت۔ گندیم ءِ امبار کنوک باز انت، پمشکا گندیم ءِ امبار کن انت ءُ پدا گرانیں نیاد ءَ آرت ءَ بہا کن انت۔ چہ ایشی سبب ءَ نیزگار ءُ بزگیں مردم جنجالانی آماچ انت۔ کوئٹہ ءَ ہوار سرجمیں بلوچستان ءَ ایرانی پٹرولیم مصنوعات ءِ نیاداں ہچ کمی نیتکگ۔ ایرانی پمپ مالکانی گوشگ انت کہ کرپٹ انتظامیہ بھتہ خوری وسیلہ ءَ 3000 ءَ چہ 5000 ہمک روچ زوریت، گڑا کجا چہ پٹرول ءِ نیاداں کم کئیت؟